السلام عليڪم دوستو، مان آهيان اوهان جو پنهنجو قاضي عبدالستار ۽ اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlogs. جي ها دوستو، الحمدلله اڄ موسم تمام زبردست آهي، ڪوهيڙو ڌنڌ آهي پر گهٽ آهي ۽ ٿورو سيء به گهٽ آهي ۽ اسان پنهنجي روزگار سان نڪتل آهيون ۽ نڪري چڪا آهيون پنهنجي ڳوٺ منجهان ۽ بس وڃون پيا ڪلهوڙن جي ڳوٺ، قائم الدين ڪلهوڙي جي ڳوٺ وينداسين، اتان پنهنجو روزگار ڪري وري پوء پنهنجو اٻاوڙي سٽي ۾ وينداسون ۽ جتي جتي نصيب، جتي داڻو پاڻي آهي اتي ضرور ملندو انشاء الله. ڪوشش انسان جاري رکي پنهنجي، ۽ رزق جو مالڪ، روزي جو مالڪ الله ئي آهي ۽ الله بهتر رزق ڏيڻ وارو آهي. ان الله علي ڪل شيء قدير، هر شيء متان قادر آهي. ان الله هو الرزاق ذو القوة المتين، ۽ جيڪو آهي هو رزاق آهي ۽ قوت وارو آهي ۽ منهنجو رب ڪريم آهي، پالڻهار آهي، هر هڪ کي روزي رسائي ٿو ۽ بس هڪ ئي وسيلو آهي انسان جو، انسان پنهنجو وسيلو ڪري ۽ جيڪو آهي الله سين ان ۾ برڪت ڏئي ٿو پيو. بلڪل اسان پنهنجي هي روزگار سان ۽ نڪري چڪا آهيون، هي رستي ۾ وڃون پيا ته هي ڏسو اسانجي هي جيڪا هي سواري آهي، رستي ۾ آهيون، وڃون پيا ڪلوڙن جي ڳوٺ. تان دوستن جي وڏي مهرباني ۽ دوست مان انهن دوستن کي جو شڪريو ادا ڪندس جيڪي دوست جن جن دوستن منهنجي جيڪو آهي هن چينل کي سبسڪرائب ڪيو آهي ۽ دوست گهٽ ڪمينٽ ڪندا آهن ۽ تان دوست اگر ڪمينٽ ڪندا هو ته مونکي ڪيئن خبر لڳندي ته تان ڪهڙن ڪهڙن دوستن مونکي ڪمينٽ ڪيو آهي. ڪمينٽ ڪيو ته تان دوستن جي مهرباني ٿيندي. سبسڪرائب به پنهنجي دوستن ۾ به شيئر ڪيو مونکي. ۽ نيڪسٽ ويڊيو جي لاء به مان اوهان کي گذارش ڪندو هلندس ته مان ڪوشش ڪيان ٿو ته اسانجو جيڪو آهي ٻاهر وارو جيڪو سلسلو اسين نڪرندا آهيون پنهنجي روزگار سان، جيڪو آئون ڪمرشل ايڊ يعني ڪي زراعت جي حوالي سان ڪوئي ڪمرشل ايڊ ملي ويندي آهي يا روزگار ملي ويندو آهي ته اوڏانهن به منهنجو وڃڻ ٿيندو آهي. جيئن ٿيو اهو ته پوء ظاهر آهي اهو به توهان دوستن کي شيئر ڪندس. ۽ نيڪسٽ ۾ هڪڙو مون وٽ آيو ڪمرشل هڪ ايڊ آئي مون وٽ چانهه جي، جي ها ميزبان چانهه وارن جي آئي، پوء هنن سان جيڪو آهي ڪمينٽمينٽ ۾ نه ٺهي سگهياسي، ان جي ڪري چيوسي چلو ٺيڪ آهي هي جيڪو سيارو آهي اهو انجواء ڪنداسين پنهنجي ئي گهر ۾ پنهنجي ڳوٺ ۾ پنهنجي روزگار سان. ته دوستو ۽ گهڻي ڪچهريون بعد ۾ ڪنداسين، نيڪسٽ ويڊيو جي لاء مونکي ڏيندا اجازت، الله واهي.